بسم اللہ الرحمن الرحیم۔ KCO awareness channel ءِ منی گلیں چاروکاں، مرچی ما پنجگور ءِ ہما مشہوریں میتگے تو گوشے یا کہ سٹی گوشے پنجگور ءِ کہ قدیم زمانے ءَ چہ ادا مخلوقانی ایجوکیشن، ہیلتھ ءِ و تمامیں سہولیات کہ اے علاقہ ءَ اللہ پاک ءَ یک نعمتے داتا و ادا مردماں فائدہ چست کرتا۔ ما مرچی ہمے میتگ ءَ تار آفیس ءَ واجہ حاجی گل محمد محلہ ءَ موجود اوں۔ مرچی مئے گپ سیاسی گپ آں، سیاسی ڈیبیٹ آں، چونکہ ما ادا یک یونٹے حاجی گل محمد نام ءِ سرا جوڑ کرتا تار آفیس ءَ، تو آئی ادے سنگت، پارٹی ءِ بی این پی عوامی ءِ سینئریں سنگت نشتگ آں، تو آ وتی خیالاتانی اظہار ءَ کناں۔ ما اولی سوال حفیظ بلوچ ءَ جست کنگ لوٹاں کہ حفیظ بلوچ، تو اے الیکشن ءَ 2024 ءَ کجام حوالے ءَ گندگ ءَ ئے و تو چی سر وتی تبصرہ پہ کن؟ جی، بگوش۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شکریہ حمید صاحب، KCO تی چینل ءِ ما باز شکر گزار آں کہ تو مرچی تار آفیس ءِ علاقہ ءَ آتے، مرحوم گل محمد یونٹ ءَ آتے، سنگتانا سوالات کنگ ءَ، الیکشن ءِ بارے ءَ جست پرس کنگ ءَ۔ انچو کہ پاکستان ءِ تہا یک الیکشنے بوگ ءَ ایں، 8 فروری ءَ، درسنانا معلوم ایں۔ اور مئے سنگتانی درسنانی تعلق چہ استے بی این پی عوامی ءَ۔ آ پارٹی ءَ چلائینگ ءَ مئے قائد، راجی راہشون، فرزند بلوچستان میر اسد اللہ بلوچ صاحب۔ میر اسد اللہ بلوچ صاحب ءَ مطلب آئی بلکہ پنجگور ءِ تہا نہ، آئی پوریں بلوچستان ءِ تہا آئی انچیں ترقیاتی کار کرتا کہ آ چم و ظاہر ءَ آنا کس گندگ ءَ ایں اور آ چو روشنائی ءَ واضح ایں، آ درسینانی دیما گندگ ءَ ایں۔ باقی 13 سے لے کر 2018 ءَ کہ 5 سال کہ آ نیشنل پارٹی آنی بوتگ ات، آیانی ترقیاتی کارانا ادے عوام ءَ دیستاں کہ آیاں چے کار کرت، چے نہ کرت، آ درسینانی دیما واضح ایں۔ ٹھیک ہے۔ اور باقی مئے لیڈر میر اسد اللہ بلوچ صاحب، راجی راہشون میر اسد اللہ بلوچ صاحب ءَ کہ آئی پنجگور ءِ تہا وتی پنچیں سالانی تہا یعنی ہک کہ کار آئی پنجگور ءِ واسطہ آرت کرت، منی خیال اشی بلوچستان ءِ تہا یک منسٹرے، یک صوبہ وزیرے ءَ وتی پہ علاقے ءِ واسطہ نہ کرت۔ ما میر صاحب اسد اللہ صاحب ءَ را سلام پیش کناں کہ آئی یک وتی قیمتی یعنی وقتاں وتی یعنی باز وقت کشت، محنت کو پہ پنجگور ءِ واسطہ، پنجگور ءِ غریب و عوامانی واسطہ یات کار کرت۔ آ را ما میر صاحب ءَ را ما صد سلام کناں کہ میر صاحب ءَ مرچی پنجگور ءِ تہا انچیں ترقیاتی کار کرتا، آ مئے دیما چم و ظاہر ءَ درا دنیا ءَ را گندگ ءَ۔ یونیورسٹی ءَ ما مثال ءَ بچاریں، یونیورسٹی مئے دیما ایں۔ یونیورسٹی مرچی مئے گسے مردم، مئے براس، مئے گوار، درسیں یعنی پنجگور ءِ علاقے ءِ مردم کہ بس آنی ڈکے دپا ریاں، یک شریں عزتیں طریقے ءَ سوار باں۔ ادا کاینت یونیورسٹی ءَ، پدا چہ یونیورسٹی ءَ پدا سوار باں، عزتیں طریقہ ءَ رینت وتی گسا سر باں۔ مئے واسطہ اے یک بلائیں گپے، سکیں بلائیں گپے۔ شکریہ۔ اچھا، تو نوں حفیظ جان، آخری منی سوال ہے گوں تو، پدا ناصر بھائی گپ جاں۔ تو الیکشن ءَ چے وڑا گندگ ءَ ئے؟ تو چے مخلوق ءِ رجحان زیادہ کجا نیمگ ءَ ایں الیکشن ءَ؟ تئی خیال ءَ چی ایں؟ شکریہ حامد صاحب، پرچہ کہ مخلوق پنجگور ءِ عوام ایش کہ آ تعلیم یافتہ مردم آں، آنی تہا اے شعور آنی تہا ہست، آ تہا ایکا زاناں کہ کجام پارٹی ءَ مئے واسطہ کرتا، کجام پارٹی ءَ مئے واسطہ نہ کرتا۔ آ ایش کہ آ منی خیال شی 100% آ گوں بی این پی عوامی ءَ گون ءَ و انشاءاللہ 8 فروری ءَ انشاءاللہ آ وتی ووٹ ءَ وتی اشتر ءِ سرا وتی جننت ءُ وتی میر صاحب ءَ را یک رندے پدا کامیاب کناں، اسمبلی ءَ را دیاں۔ انشاءاللہ ہرچی کا کہ ہمے کار بچتگاں، پنڈنگاں، آ انشاءاللہ اے پنچیں سالانی تہا کمپلیٹ ما بنتیں۔ منتوار آں حفیظ جان بلوچ ءِ۔ نوں ما ناصر عصا ءِ نیمگ ءَ ریاں کہ آ یک جہدے، یک کوششے کرتا پہ وتی علاقہ ءِ مخلوق ءِ واسطہ کہ آ ناصر عصا ءَ فیصلہ ہمے کرتگ کہ ما وتی پرچا علاقہ ءِ مردماناں منظم مکناں و یکجا مکناں، اودے تعلیم یافتہ نوجوانیں مردم، کماشیں مردماں گوں ما یکجا یک یونٹ پچ کناں۔ مرچی آں وتی یونٹ پچ کرتا، مرچی آنی اولی پریس کانفرنس ایں ہمے بابت ءَ۔ لہذا ما گوں ناصر ریکویسٹ کناں کہ آ جستیں وتی دریں خیال اپیں کہ علاقہ ءِ تہا چو ما گندگا آیاں و باز اشکینگاں کہ بازیں مردم انٹرفیئر کنگ ءِ کوشش کنگا ایں۔ منی سوال ناصر جان، تو اے مردم کہ انٹرفیئر کناں شمئے علاقہ ءِ تہا کایاں، پرچہ کہ اے وروکیں مردم بوتگاں، نوں اے گندگاں کہ مارا ہچی رسگا نہ ایں، ادا یک مرکزے قائم بوتا، یک یونٹے قائم بوتا، اے پروپیگنڈا والا مردم تو چی جواب دے ناصر جان بلوچ؟ جی بگوش۔ شکریہ عبدالحمید صاحب، تئی باز باز منت۔ انچو کہ شما مئے حفیظ جان سنگت ءِ گپ گوش داشتاں، الیکشن ءِ حوالے ءَ گپ جا، میر ءِ ترقیاتی کارانی بارے ءَ گپ جا۔ نوں ادا علاقہ ءِ کماش ناصر بلوچ، ناصر عصا، یک محنتے ءَ گوں یک کوششے ءَ وتی علاقہ ءِ تہا اے مرکز یونٹ ادا وتی سنگتانی گوں کماشانی صلاح و مشورہ قائم کرتا۔ تو ادا چیزے مردم انٹرفیئر کنگ کوشش، پرچہ کہ آنا برداشت بوگا نہ ایں کہ اے یونٹ، اے مردم پرچہ یک دست بوگا آیاں، یک سوچ، یک فکرے کنگا آیاں پہ وتی علاقہ ءِ ترقیاتی واسطہ۔ سیاست وتی جاگہ، بلے اشانی اتفاقی من گندگاں یک بلائیں مرچی ثمرہ اے تئی تعارفی سے پنجگور اے سٹی ءِ تہا ادا وتی مردمانی واسطہ یک محنت کنگا ایں۔ ناصر صاحب گوں منی سوال ہمیش ایں گوں واجہ ناصر کہ ناصر، اے مردم کہ انٹرفیئر کنگا ایں، شمئے مردمان گرگا ایں، ذہن سازی وتی کوشش کنگا ایں، ادا وہ انشاءاللہ ناکام باں، تو اشانی واسطہ نوں جستیں چی پیغام دیگ لوٹے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ شکریہ عبدالحمید صاحب کہ تو وتی قیمتی وقتاں چہ وقت کش تو آ تو مئے گپ و گالاں گرگا ئے۔ تو من سوال کرت کہ اے انٹرفیئر کنوکانی واسطہ تو چے تجویز کرتا؟ تو درستاں چہ پیش من اے گپ گوشگ لوٹیں کہ اے خامخواہ وتی وقتا ضائع کنگا آیاں اور وتی وقتا برباد کنگا آیاں، بلے چونکہ اے مئے علاقہ ءِ مردم تعارفی سے اور خاص کر مئے یونٹ سنگت اور مئے علاقہ ءِ مردم سمجھدار و کافی باشعور آں، تعلیم یافتہ آں و ہرچ شر و گندگ ءِ فرق ءَ زاناں، ٹھیک ہے؟ تو اے واسطہ آ مارا کنوینس کرت نہ کناں، وتی انٹرفیئر اگاں کنگا آیاں، آ وتی وقت ءَ برباد کنگا آیاں، ما شری اشاں سرپداں، اشاں زاناں، اے چونیں مردم بوتگاں اور چے کنگ لوٹاں۔ تو اے ہچ قسم ءَ میر صاحب ءِ کرتگیں کاراناں پامال کرت نہ کناں۔ پرچہ کہ آئی کار وت ثبوت آں، مخلوق ءِ دیما پریکٹیکلی ایر آں، اے روڈ، اے کالج، اے وانگجاہ اور اے کمپلیکس وغیرہ، اے جہد کہ میر صاحب کنگا انت، اشرا دگہ چوشیں سیاسی لیڈر کرت نہ کن۔ تو اے مردم، آ مردمانی کرا کہ شتگاں، چودا پدا کایاں، اے مردماں کنوینس کنگ لوٹاں، لہذا ایشانی بول ایں، ایشانی انچو اشکیں بکواسے، اے ہچ کرت نہ کناں۔ پر اے گپا مارا ہچ پرواہ نیست انشاءاللہ تعالی، بلے ما انشاءاللہ حاجی گل محمد یونٹ ءِ سنگت اور آئی کارکن تو ہما چٹانان پیما انشاءاللہ اوشتاتگاں اور اے وڑیں مخالفین جواب دیگا انشاءاللہ ما شر زاناں انشاءاللہ۔ منتواراں واجہ اور شمئے ما لکوار منت، مئے اسپیت ریش کماش واجہ نشتہ اور وتی تعارف ءَ یک بہتریں اندازے ءَ کن۔ گوں واجہ منی سوال ہمیش انت کہ اے قائد، اے راہشون واجہ میر اسداللہ صاحب کہ پنجگور ءِ تہا یک لیڈرشپ بلوچستان ءِ تہا موجود ایں، آئی سوچ ءُ فکر پہ پنجگور ءِ ترقی ءِ واسطہ، پنجگور ءِ خوشحالی ءِ واسطہ اور پنجگور ءِ آؤکیں نسل ءَ را تعلیم یافتہ کنگ و ہر یک منزل ءَ سر کنگ ءِ نیمگ ءَ ایں۔ نوں واجہ جستیں وتی خیالاں ہمے پیش بکن کہ میر اسداللہ صاحب ءَ چہ کجام چیزاں متاثر ایں واجہ؟ جی واجہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اور ما یعنی میر اسداللہ ءِ باز شکر گزار آں کہ آ یک منتگیں، یک زانتکاریں، یک سمجھداریں، یک قابلیں انسانے پہ پنجگور ءَ، پنجگور و پنجگور ءِ عوام ءِ واسطہ۔ اور اے مئے علاقہ یعنی گل محمد یونٹ، بگٹی چوک، تعارفی یک قدیمیں علاقہ اے، یک معروفیں علاقہ اے، یک شریں پنجگور ءِ ہم یک دلے تو پہ سمجھے یک دلے۔ اور اے کارکن یعنی مدرا یعنی آئی ءِ یعنی سمجھا حمایتی انت، گمائی مئے غریب عوام ہم گمائی ہم کوپگ ہم گمائی سردی و گرمی ءَ، گمائی سختی و وشی ءَ، ہم ہم کوپگ و ہم گرنچ گما میر اسداللہ ءَ۔ اور آ یک مخلصیں قیادہ ءَ، یک مخلصیں مردمے، یک یعنی ہرچی ما آئی تعریف ءَ پہ کناں، صبح تا شپ کم ایں آئی واسطہ۔ یعنی آ وتی تعریف ءِ لائق ایں۔ آئی کار و کردگی انچو کہ آسمان و زمین ءَ تو روچا گندے، آئی کار و کردگی انچو چو روچے وڑا، چو ماہے وڑا روشنا ہر کسے گندیت۔ اور یعنی ما آئی ہمیں کار و کردگیاں، آئی ہمیں مخلصی ءَ مرچی ما یعنی مبائی ہمگرنچ چنگوں۔ واجہ لکوار منت۔ نوں ما یک بی این پی عوامی صفائی اختر بلوچ کہ واجہ میر اسداللہ بلوچ ءَ کہ سیاست شروع کرتا، شما اولی زمانے ءَ آئی براس واجہ رامدل بلوچ و اختر گون بوتگاں، گوں واجہ ہمراہداری کرتا۔ و اختر جان وتی خیالاتانی اظہار کن کہ آرا چکا محبت ایں گوں وتی پارٹی بی این پی عوامی ءَ اور آ چے کنگ لوٹی اے الیکشن 2024 ءَ۔ واجہ اختر جان بلوچ۔ السلام علیکم۔ واجہ ما شہ میر ءَ باز وش ہم۔ پنجگور ءَ تو باز کار کرتا، ما شہ بنیاد گون بوتیں، انگا گون انشاءاللہ۔ آ باز لیڈر شریں مردمے و شریں اخلاق والے، نمازی مردمے و مردم واسطہ کار کرتا، پنجگور ءَ کرتگی ہم کنت انشاءاللہ و کامیاب انشاءاللہ۔ منتوار آں۔ نوں پیرجان بلوچ ءَ من جست کناں، پیرجان وتی خیالاتانی اظہار ءَ پہ کن، پیرجان بلوچ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انچو کہ سنگتاں گپ جت کہ میر صاحب ءِ کار و وت یعنی یک ستائش کرزاں میر صاحب ءِ کار، باقی میر صاحب یعنی انچیں یک لیڈرے کہ آرا سجیں بلوچستان منیت، باقی یعنی کہ ہمے وتی پنجگور ءِ تہ ءَ مردمے آرا و ما مزید آرا ما مناں کہ پرچہ پہ ما کرتگی ہمے پنجگور ءِ واسطہ اے کالج، اے روڈ، اے پہ ما کرتگ انت، ہمے نسل ءِ واسطہ کرتگ انت۔ باقی میر صاحب مئے لیڈر ایں، ما آئی قابل مئے احترام ایں۔ باقی ما گوں وتی لیڈر ءَ گوں ما گون آں گوں۔ نوں مئے کرا یک نوجوانے نشتہ، گپ جنے تو؟ امداد بلوچ، تو وتی خیال ءَ بکن، امداد بزو گپ جن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عبدالحمید، تئی باز باز شکریہ کہ تو مارا پدا یک رندے موقع دا کہ ما میرے کرتگیں کارانی سرا یک چمشانکے بدیں۔ صاحب ءِ باز باز منتواراں، شکر گزاراں کہ آئی سوچ ءَ، آئی فکر ءَ ما سلام کنی۔ آئی اولی سوچ ہمیش انت کہ آئی محبت، آئی شوق گوں پنجگور ءَ، گوں پنجگور ءِ عوام ءَ باز زبردست ایں۔ اور دومی نیمگ ءَ آئی سوچ اش انت کہ پنجگور ءِ عوام اور بلوچ ءِ زاگار ءَ ما تعلیم یافتہ بوگ لوٹیں کہ آئی یونیورسٹی ءِ بندات کرت، انٹر کالجزانی بندات کرتا، باقی مطلب ایجوکیشن ءِ تہا بازیں کار کرتا۔ تو من وت یک یونیورسٹی آف مکران ءِ یک اسٹوڈنٹے اوں کہ من بھی چمودا چہ انوں وتی ماسٹر ڈپلوما گتا۔ اشی تہا ما باز من خوشی بیت کہ میر صاحب ءِ یک بلائیں فکرے و بلائیں سوچے کہ بلوچ قوم ءِ واسطہ، کہ بلوچ قوم ءِ زاگ باندا ایجوکیشن ءِ تہا بیت، تعلیم یافتہ بہ بی، ایجوکیٹڈ بہ بی، کہ باقی قومانی تہا ما گندگا آیاں کہ آ روچ پہ روچ دیم پہ تعلیم ءِ نیمگ ءَ ریگا آیاں۔ اور اے ہما زمانہ ایں کہ ٹیکنالوجی ءِ زمانہ ایں، یک نوکیں دورے کہ اے دور بغیر تعلیم ءَ ہچ نہ بیت۔ آ انسان ءَ کہ تعلیم بیت، تعلیم یافتہ بیت، باشعور بیت، آ شریں وڑے ءَ وتی محلہ، وتی میتگ، وتی ملک، وتی ڈیھ، وتی قوم ءِ مطلب پاسبانی ءَ کنت۔ مہربانی عبدالحمید صاحب تئی۔